خود فروغ صبح دانایی فروغ ملت است. از محبت، از صداقت، از نبوغ ملت است. بنده سلیمان واقله هستم، خواننده صنف 11 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 78 ناحیه فردوسی شهر دوشنبه می باشم. امروز در آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است. از روی نامیناسیای خواندن و از بر نمودن آثار ادیبان کلاسیک اشتراک می نمایم. طبق نظامنامه آزمون 120 نامگوی غزل، 133 نامگوی رباعی و دو بیتی، 200 مصرع قصیده، 200 مصرع دیگر نوع‌های شعری و نامگوی کتاب‌های زیرین را مطالعه نمودم. بهارستان عبدالرحمن جامی، گلستان و بستان استاد سعدی شیرازی، قابوسنامه عنصرمعالی کیکاووس، سفرنامه ناصر خسرو، نوروزنامه عمر خیام و از نثر روایتی باشد طوطی‌نامه 4 درویش را نیز مطالعه نمودم. ترک یاری کردی و من همچنان یارم تو را، دشمن جانی و از جان دوست‌تر دارم تو را. گر بسد خار جفا آزرده سازی خاطرم، خاطر نازک به برگ گل نیازارم تو را. دل مقیم کوی جانان است و من اینجا غریب، چون کند بیچاره مسکین تن تنها غریب. آرزومند دیار خویشم و یاران خویش، در جهان تا چند گردم بی سر و بی پا غریب. چون تو در غربت نیفتادی چه دانی حال ما. سفرنامه ناصر خسرو در آن ادیب از تمام سفرهایی که به شهر و ناحیه‌های دوردست سفر می‌نماید و از تمام منزل‌های و باد و هوا، میوه‌جات و نباتات، زمین و سیاره‌های آنجا در آن کتاب درج نموده است. ادیب با همراهی برادر خردیش ابو سعید و یکی از غلامان هندویش به سفر می‌براید. قهرمان‌های اساسی طوطی‌نامه مبارک پدر میمون میباشد. میمون و همسر او خجسته. میمون شخص پسر مبارک بود و او یک شخصی بود که بسیارتر به تاجری مشغول می بود و به سفر می برآمد. داستان‌های شاهنامه این بهرام گور، کاوه و ضحاک، رزم اسفندیار با رستم، رزم رستم و سهراب، داستان سهراب، داستان سیاوش و غیره. بنده شریفه و نرگس اردشیرانه هستم، خواننده صنف 11 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 17 ناحیه فردوسی شهر دوشنبه. میخواهم از میرزا عبدالقادر بدل یکی از غزلهای پسندیده خود را قرائت نمایم. معول کار نقصان هاست هر صاحب کمالی را، اگر ماهت کنند از دست نگذاری هلالی را. رمیدن ها ز افزای جهان طرزی دیگر دارد، بواحت پیش باید برد از این صحرا غزالی را. به نقش نیکوبد روشندلان را دستی رد نبود، کفی آینه می چیند گلی به این فعالی را. بساط گفتگو طی کن که در انجام کار آخر، به حکم خاموشی پیچیدن است این فرش قولی را. و بال رنج پیری بر نتابد صاحب جوهر، چنار آتش زند ناچار دلق کهنه سالی را. در این وادی که خاک است اعتبار جهل و دانش ها، غبار در هوا دان قصر فطرت های عالی را. به چنگ اغنیا دامان فقر آسان نمی افتد، به چینی خاک گردد تا شود قابل سفالی را. چه امکان است بدین منعم از غفلت برون آید، هجوم خواب خرگوش است یک سر شعر قالی را. جشن وحدت است امروز در زمین تاجیکان، توی دارند تاجیکان پیشوا تو را صد آفرین.
صلح و وحدت در زمین دایم و باد همنشین خلق مهنت دوستت باد عبرتی روی زمین. عزیزان، دوستان، مهرآفرینان، محبت مشربان، مهنت قرینان، عزیزانی که بر سر هوش دارند که چند لحظه به حرفم گوش دارند. اربابزاده فرزانه مقدم، خواننده صنف 11 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 76 ناحیه فردوسی. از روی نامیناسیا 150 غزل، 170 رباعی و دو بیتی، 200 مصرع پارچه از داستان و دیگر نوع‌های شعری 200 بیت را می‌دانم. از نمونه‌های نثری روایتی، تومیریس و کوروش، جامع الحکایات و بیشتر مثنوی معنوی، قابوسنامه، گلستان، بوستان، بهارستان و اخیران کتابی که مطالعه کردم این سیاستنامه نظام الملک را در بر می‌گرفت. اگر اجازت باشد یک غزل از جلال‌الدین بلخی رو قرائت کنم. بیا تا قدر یکدیگر بدانی که تا ناگه ز یکدیگر نمانی. کریمان جان فدای دوست کردند، سگی بگذار ما هم مردمانیم. غرضها تیره دارد دوستی را، غرضها را چرا از دل نرانیم. گه خوشدل شوی از من که میرم، چرا مرده پرست و خصم جانیم. کنون پندار مردم آشتی کن، که در تسلیم ما چون مردگانیم. چو بر گورم بخواهی بوسه دادن، روخم را بوسه ده اکنون همانیم. آنان که کهن بودند و آنان که نوند، هر یک پس یک دیگر یکایک بیروند. این جمله جهان به کس نماند باقی، رفتند و رویم و باز آیند و روند. سری سرچشمه رفتم من به وقتی، به آب دیده بنشاندم درختی. شمال آمد درختم ریشه‌کن شد، منی مسکین ندارم هیچ بختی. تکی نوشم نیی نیشم چرایی، تکی یارم نیی پیشم چرایی. جامع الحکایات از داستان شیرزاد سر می شود. گرگینشاه پدر شیرزاد بود. او وقتی مدت طولانی است که او فرزنددار نمی شود و از این بسیار غمگین بود. وقتی که او بعد چندین سالها فرزنددار می شود، او به جنگل می رود. در آنجا با شیر درگیری می شود که زخمی می شود. مادری می را بکرد باید قربان، بچه او را گرفت و کرد به زندان. بچه او را از او گرفت نتانی، تاش نکوبی نخست و زو نکنی جان. جز که نباشد حلال دور بکردند، بچه کوچک ز شیر مادر و پستان. تا نخورد شیر 7 ماه به تمامی، از سری اردو بهشت تا بونی آبان. جان فدا در راه پیمان کرده است، صد بیابان را گلستان کرده است. سرزمینی پاره پاره گشته را، جمع کرده تاجیکستان کرده است. من اسماعیل جانبی، خواننده صنف 11 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3 ناحیه فردوسی می باشم. امسال بار اول است که در آزمون جمهوریوی فروغ صبح دانایی
аз рӯи номинатсияи дуюм, яъне хондан ва азёд кардани осори адибони классики тоҷик иштирок меварзам. аз рӯи номинатсия ман 140 адад ғазал, 120 адад рубоӣ, 278 байт аз қасидаҳо, 364 байт аз порчаҳоз достон, инчунин дигар навъҳои шеҳрӣ ба миқдори 141 байт аз ёд кардаам. инчунин аз осори насрӣ гулистон, баҳористон, тутинома, сафарнома, қобуснома, синбоднома, 1001 шаб ва ғайраҳоро мутолиа кардаам. навбаҳорон зи гулам бӯи ту хуш меояд, ҳамаро боғу маро рӯи ту хуш меояд. ҳамчун наргис наниҳам чашм ва сарви лаби ҷӯй, ки маро қомати дилҷӯи ту хуш меояд. бӯи гулзор хуш ояд ҳама касрову, маро накҳати хоки сари кӯи ту хуш меояд. печи сумбул ба чаман ҳеҷ намеояд хуш, пеши рӯи ту хами мӯи ту хуш меояд. шеваи чашм чун наргис чӣ кунад ишваву ноз, шева аз наргиси ҷодӯи ту хуш меояд. чашм накшода ба рӯи гул, аз он рӯй камол, ки назар бар гули худрӯи ту хуш меояд. маҷнун чӯ ҳадиси ишқ бишнид, аввал бигирист, пас бихандид. аз чашмаи ишқ деҳ маро нур, вин сурма макун зи чашми ман дур. гарчи зи шароби ишқ мастам, ошиқтар аз он кунам ки ҳастанд. гӯянд ки ху зи ишқ вокун, лайли талабӣ зи дил раҳо кун. мансух шуд муруввату маъдум шуд вафо, зин ҳарду монда nom чу симурғу кимиё. шуд ростӣ хиёнату шуд мардуми зиракӣ сафа, шуд дӯстӣ адовату шуд мардумӣ ҷафо. гаштааст бошгуна ҳама расмҳои халқ, зин олами набаҳраву гардуни бевафо. дар сирати подшоҳон рӯзе вақте ки яке аз гунаҳкоронро ба пеши шоҳ мебаранд барои ҷазо додан ва дар он ҷо дар назди он гунаҳкор ду вазир аз шоҳ дар он ҷо истода буданд. ногоҳ аз давони гунаҳкор сухани ноҷое дар ҳаққи шоҳ ба бурун меояд, ки ҳарду вазир аз ин сухан огоҳ меёбанд. шоҳ пурсон мешавад ки он одам чӣ мегӯяд. вазири аввал гуфт ки ӯ шуморо ҳамду сано мекунад ва вазири дуюм ки бадсухан буд, яъне забони тез дошт, дар филҳол хатогиро ҷуброн мекунад ва мегӯяд ки дар замири шоҳ дурӯғ гуфтан чарост, ки ин одами гунаҳгор чунин сухан нагуфтааст, балки шуморо танқид кардааст. ва шоҳ чунин сухан мешунавад ба вазири дуюм ки сухани тез гуфта буд, мегӯяд ки дурӯғе ки ин вазири якум ба ман гуфта буд нисбат ба росте ки ту гуфта будӣ писандидатар омадааст. чунон ки бузургон гуфтаанд, дурӯғи маслиҳатомез беҳзи рости фитнаангез. як нафас имкони ман бе Тоҷикистон нест. дар тани ман ҷони ман бе Тоҷикистон нест. Тоҷикистон номи ман, парварда шираш коми ман, ҳам намак ҳам нони ман бе Тоҷикистон нест. Тоҷикистон кӯҳи ман, кӯҳи баландаш рӯҳи ман, қиблаи имони ман бе Тоҷикистон нест. Тоҷикистон ёди ман, авлоди ман, аҷдоди ман, гавҳари чашмони ман бе Тоҷикистон нест. салому дуруди бепоёни худро ба иштирокчиён ҳакамони озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ китоб аст мерасонам. ман эмомова фотима, хонандаи синфи нӯҳи муассисаи таҳсилоти умумии асосии рақами 3 ноҳияи фирдавсии шаҳри душанбе, аз рӯи номинатсияи хондан ва аз ёд кардани осори адибони классики тоҷик иштирок менамоям. мехостам баромадамро бо як ғазал шурӯъ намоям. ҷаҳоне пурзи мақсуд асту роҳе равшану пайдо, дареғо ташналаб хоҳем мурдан бар лаби дарьё. касе кас талъати хуршед ҷуз гармӣ намебинад, дило маъзур медораш ки дорад чашми нобино. ба бӯи васли ҷон мехӯрд ғами ҳиҷрон ки хуш бошад,
کشیدن زحمتی خور از برای راحتی خرما ز خورشید جمال او شب زنده دلان روشن به قد سروی او بگرفت کار عاشقان بالا مگو کرباب دل رفتند و شهر عشق شد خالی جهان پر شمس تبریز است مرد کوچو مولانا با کنج امینی نتوان نشست از چشم و زلفی او که در هر گوشه فتن است و در هر خانه غوغا. تاجیکستان میکنم شکر کم و بسیار تو میکنم شکرانه از آزرم و از آزار تو از تو من ثروت نمیخواهم وطن هستی بس است با خس و خارت برابر زندگی کردم بس است. آغازی همه کلام سلام است زیرا که سلام خود احترام است. خواننده صنف 11 ای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 51 ناحیه فردوسی شهر دوشنبه سفرов مهراب اشتراکچی آزمون جمهوری فروغ صبح دانای کتاب است از روی نامیناسی ادبیات کلاسیک. سخن را به درازا نبرده میخواهم برآمد خویش را از قرائت غزل ها شروع کنم. غزل از شمس‌الدین شاهین. قلای کردم که نافهمانده بوسم از لبان او رمیده داد نفرین هرچی آمد از زبان او لبش در خنده می ریزد شکر از حقه گوهر ولی کام امیدم بر نیامد از دهان او جدا شد از کفم انگشت و نگرفتم ز دامانش کز آن دست تمنا حلقه گردد در میان او ندانستم ز غفلت قدر ایام وصال اکنون دریغ از هر کی میپرسم نمییابم نشان او از آن رخسار آتشناک میبوسد رقیب آوه ز تاب رشک میسوزد مرا آتش به جان او ز خاک آستانش یافته ام شاهین مراد خود نهادم چون سر همت به خاک آستان او. غزل از سیدای نصفی. نگهی چشم تو تیغ دل احباب خورد تیغ بیداد تو از فرق اجل آب خورد از جهان گم شده مهر پدر و فرزندی ورنه رستم بچه باعث سر سهراب خورد قطره می سر منصور برآورد بدار وای آن کس که همه عمر می ناب خورد هر که با دشمنی ای خلق روان است چو بحر زود باشد که سری خود چو گرداب خورد سیدا پیچش آن زلف به آن رخ زو چی روست موی بر شعله آتش چو فتد تاب خورد. کمینه مجتبی مصلح‌الدین می باشم خواننده صنف 2 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 94 ناحیه سینایی شهر دوشنبه. من امروز در این آزمون یعنی آزمون فروغ صبح دانایی کتاب است با از بر نمودنی زیاده از 100 رباعی زیاده از 100 غزل پارچه ها از 4 داستان و از دیگر نوع‌های شعری از بر نمودم. ببرد از من قرار و طاقت و هوش بت سنگین دل سیمین بناگوش نگار چابک شنگ کلهدار ظریف مهوش ترک قباپوش زتابی آتشی سودای عشقش بسانی دگدایی میزنم جوش چو پیراهن شوم آسوده خاطر گرش همچون قبا گیرم در آغوش ز خوبی روی خوبت خوب تر باد همای زلف شاهین شهپرت را دلی شاهان عالم زیر پر باد کسی کو بسته زلفت نباشد چو زلفت در همو زیر و زبر باد دلی کو عاشقی رویت نباشد همیشه غرق در خونی جگر باد. میخواهم در وصف مادر یک غزل قرائت کنم. مادرم امشب دوباره من هوایت کردم
من هوایی قصه ها و خنده هایت کردم. مادرم دلتنگ آن آهنگ لالایی تو هم مادرم، تا ابد خاکی کفی پایی تو هم. شانه های مادری من تکیه‌گاه های من است، او امیدی هر شب و هر صبح فردای من است.